وأنذر به الذين يخافون أن يحشروا إلى ربهم ليس لهم من دونه ولي ولا شفيع لعلهم يتقون. وأنذر به الذين دیکھ ماتیز عذاب بیان دا مخی مسل کی عذاب دد عذاب بیانی چھو قرآن کریم بیانوا فیدہ بکشتا دے مناسبہ دے مخی صدا دے خلق سوالو نہ کئی اعتراضو نہ کئی پدے بانے دو قرآن بیان ما پریگ دے ذکر پایا تفکر لگیا بھی دا اعتراضو نہ کئی دا سقبل کار ما پریگ دے. وانذر به انذار وکاو پڑے قرآن سلام نصاب تبلیغ اور تقی نور سے جنا مو ہے بس قرآن بیان ہوگا. انذر به انذار وکاو آپ قرآن کریم سر آپ وحی سلام اما یو حد زمیر آجے سارے دار ور کا کسان شاعری کی دینا شی جمع بکڑے شیخ پلتا پدا سے آل نبی دل دالا سے واسو بشون کے نم سفارشیم سخلق دی داسی چی خاکون خوف اعتقادی مراد دے نئی فضلوں کی یر اد آخرت سرے اخت تفصیلی رہے گا دائر رجم و رب تب پیش کی گو اسوک ببشکون کی نیو سفارشی بننی دا سی خلقو تب قرآن بیان کر دا سوک اوپرے کی بازی اری کتاب و بازی مشرکان سے قیامت ما نکن بازی ہاں دد انذار فیل دا عمری دا پار دے فالی کل تخصیص اشی دا پار دا فیلی تخصیص دا پار دا نہیں انذار صرف دے کسانوں تک گوا تو کوئی انذار گوا ندا سے خلق بتنا فیداخ لی کر دید جگل انذار کے لالم یا تکون دلان کر سرو لگا دے دبارہ شری بشی نہ مخالفت نام دلیل شو پریبانی چکم خلق و بزنون کی قیامت یا رشتہ آگا خلق تو قرآن نہ فیدا رستیش راجسن کے بیان بلدر دارے ولا تطرد الذین یدعون ربهم بالغداۃ والعشی یریدون وجہا ما علیک من حساب من شیء وما من حسابک علیہم من شیء فتطردهم فتکون من الظالمین. عطف دے محکی ولا تطرد طول آداب عطام اثر کے جواب دے سوال مشرکان اغیم بستان اغیم مرگر تیا کو چتدا غریبان خلق دزان نلرے کے اوشڑی مل جدا زی مطاین کے دا سے سوال پا نوح علیہ السلام آنے مکڑو گا چاہ سورت حود یہ ہوتے شیاد کی راج وہ دل آم متکبر خلق دی ملوی خلق کیو دا غریبان غریبان تاریبان سرم گئے ہوتے ہیں نا دے رکھتے ہو مل جدا زی پکار ہم تو جدا درس کا وقت دوشڑا کنا زاننا اوی بیش دا خلق شری دیتا من لے نی پس رکی نی من لے اسی پس ظاہر کی راغلی روڑے موڑے لراغلی اللہ دائی جواب اور تقیب الخصوص دنو علیہ السلام پبارکی تفصیلی جواب جمرا نو دا غد مرگرو پبارکی دا زمون دا مرگرو دا صحابے کرام اچت شان دے ددی پپارک خصوصی خطاب رہو لا تترو او مشرح کسان یرون ربهم شاید اقبل بندگی قیم دعا سر کی ہوئی تارا مدد شویل دعا گانے واڑی آجدی اور تکی نہ دعا مستدم دفار عبادات ہو تکا تلوی نخر دیشی دا معاہد سڑے صرف رب نے غواڑی بچے نے نغواڑی نکلک ہو معاہد تکلک سو کی بندگی گئی سبائی و بے گائی مراتر وقت سبا روزے اول اور عائشی جی نے دروازے آخر مراتر ٹولو اوقات دادی صرف بارہ بندگی گئی اری دونوں وجہ
دا اللہ دا صحابہ کرام تعریف کی چھ دا خلق درو گئی چھ دا ریاکار دا دنیا پا مفاد را گئی نا دا دا اللہ محل را گئی واردی دا اللہ تعالی مخ وجد اللہ اشتگن اب پختو کے مخلق کوئی ماستا مخ ہو کو او ماستا مخ لحاظ ہو کو ماستا مخ تو خطر زکر دا کار میں ہو کو دا محاورہ دا حدی سوال کئی چھنا ناظری بزرون کی ایمان نشتا دینا منافقت والا رہی جواب دار نشتا بتاوانے دا حساب دا دینا حس شیم حس زماری حساب بیلی کی دا باطن تکا دانش نے چتے دا باطن نہ معلومات کو چتا واقعی دا خلق جیوی دا منافقان طور کا زی پتہ لگو پتہ ملگا کار ایمان تے اعتبار لگ سنگ چنش دا استاد ہے سامنا پری بانے سشے دا بطور مثال بیش یا حساب دل دکھ مواخذی توئی پتاوا نشتا ددی دنیول نائے زماری ستان نیولم پدی بانے نریم اخد اللہ فخدا فتتر دہم فتکون من الظالمین دا پا جواب دا نہیں کی رائی جواب دا نہیں کی ان مقدری کر نکتو شڑی دی درہ پدا سے حالت کے نشے بتد ظلم والاونا نبی دے گر ظالم ہوئی نا اخو تاریخ کڑے کبھی شڑے نو تب ظالم نبی ننی شڑی صرف تاریخ دے کبال تفسیر لکھلی جی نبی صلی اللہ علیہ وسلم صحابہ کرام رخصت کر غریبان اے تو شڑل نہ ہوئی دید پارے جی تاسو لگا خوال عرشے شدا کافران آشی جی مسئلہ ہوری وہ نبی نہیں کری دا پر طریقہ دے شڑل ہوا وَقَذَانِ كَفَتَنَّا بَعْضُمْ بِبَعْضُمْ لِيَقُولُوا وَهَا أُولَئِ مَنَّ اللَّهُ عَلَيْهِ مِنْ بَيْنِنَا عَلَيْهِ سَلَّهُ بِعَلَمْ بِشَاكِرِينَ ربط خمق کی سر روان دے اغسر ایک اور بازی پاکی غریبان دی بازی ماندار دی داول اللہ کری او غریبان لے توفیق ورکڑے دا قرآن دا ایمان تا بس دا اللہ تعالی امتحان دے جی با امتحان دا دنیا دے دار الفتن نبیا ددی نے وہ قانون جوڑ سے قضا لے گا جدن تہواز میری دا سیکھی گی ددی قانون پلحاظ مان منگوائی دے تو عقبا ہوئی عقبات و تبلیغ کل جدا طریقہ بانی بیان جاری دا سورت انعام پر طریقہ بان نمشرکان بل قسم کارون شورو کی بل قسم تکلیفون درکول دن تکالیف پیروز دبا قباد ہوئی اول تکلیف بدائیں تراجی نجی دی ہوئی دا حق پرستے احسان صرف پتاوانے ہو کسر تدمل میں سڑے بس اگنو سمگنو او پہ اعتراض کو سزا شامل ہے وہ یہ توسف پر زم پشانتے نہیں ہے سر تاوانی لاغ احسانوں کو دا قبائی ددی جواب وکذالے تو فتننا بازوں بے بازوں دمسے ازمائی مونگا بارے ددی پہ بازوں فتننا افتتان سی امتحان کسالے کی اشارہ اکڑا چار زمان امان تاران و غریبان دس افتتان سورت ہود کے موجود دے یوکم دیر شاہ سورہ فرقان کے مشلم ہے اس زمانے کے مداسی معاہدین اکثری غریبان ددی دا ایمان دا کافران دا پارا امتحان دا کافران کفر ددی مقابلے ددی پارا امتحان شکا ای دیتا دیسرا مقابلے کے لیقولو کے لیے سلام عاقبت ہوئی
دا امتحان و عاقبت تارے وی دا منکرین خلق آیا دا خلق دی جل اللہ تعالی پدی بان احسان کرے زمدمینا استفا میں انکاری دی غریبان تو گورا ڈوڑے موڑے در کی رشتہ غریب خلق دی پتی من اللہ احسان ہو کس دا احسان کو نہ دے دا احسان نرے کنی لو کانا خیرن ما سب اپونا ہی لے سورہ احقاف کے براج دیو اقلال خیر کارو اندی منت میں مولت لیو پتی احسان نرے کڑے دا احسان ہی نرے تنگئی بری بانے مومنان جواب دا دے علیہ السلام کے عالم شاکرین آیند اللہ تعالیٰ سب ویا کو شکر کو ان کو سمن اللہ تعالیٰ اہلیت پی جنی دخل کو توفیق دی ایمان چی چال اور کڑے رہے اللہ پی جنی چی داد رہے اہل کر شاکرین در تاسوگ دی چی بائی کے دی ایمان اسلام اہلیت ہو اور شاکرین آسوگ دی چاہے دعوت کئی سمانا اللہ تا پتہ ہوئی چیدہ کسان شاکرین دین پدی احسان اوپر گن خدا اللہ علم سر تعلق لری وَإِذَا جَاءَكَ الَّذِينَ يُؤْمِنُونَ بِآيَاتِنَا فَقُلْ سَلَامٌ عَلَيْكُمْ كَتَبَ رَبُّكُمْ عَلَىٰ نَفْسِهِ الرَّحْمَةَ دا متعلق دا مخی آیت سر الشاکرین حدیت ہوئی بیان الادب آداب کلش اس تارا مرگری اس کڑی سومان راشی کافران اور میں اعتراضو نہ کڑی دیر تنگ کڑی دوچی دی تار راشی تا مسجر کے کلش راشی تا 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 سے کسان چیمان دن پایا دن لری وطو آیا سلامت یاری تا سلرا پخیر راغ لے اور تو آیا بشارتن لکھلے اللہ تعالیٰ پخبت ظالمان رحمت ستاو زبارا رحمت سلے انہو اغدار دا رحمت خاصتہ ہے وجہ ذکر کر اگر بے اعتراضی نہ کرو یا اعتراض پیدا کرو چھے تاسو چھے وہ سب پورے کافر ہوئے وہ سب پورے مشرکان ہوئے دیتا اس سے جواب ہے نبی و نبی تیرے صدیر خبر ورکا اللہ فرمائے لی چھے منہ میں منکم سوہن بجہالتن چاہ شکر اس طرح سنا پتا من پناہ پوئے بیائے توبہ بھی اس طرح پسائینا اسلام عمل اکرن اللہ غفور رحیم و توائے بس ہم توبہ اس طرح اللہ تعالیٰ معاف کری ہوگا اب تاس خدا توبہ ہی نو باس ہے ذکر رحمت دے کی دار دا اللہ رحم دار ایک ہے اسوڑی شرک کری نہ روائے کری جس صحیح توبہ باسی اللہ معاف کی تسلی ور کا دے مرگ اللہ پر طریقہ چد چاند اعتراض نہ یری گئے ماں چتو سفوری کو باطل باندھے وہ آؤ کو باطل بس توبہ میں حصہ اللہ معاف کر ایک سے اعتراض بجائے اتنے وقت کے منگیل اٹھے تو یہ خیر واقعی ہر سڑے چپد عمل کی دو کے دے جاہل لائے باقبت سر علم نہیں ہوں فقل سلام علیکم دی بانے اعتراض دے تو ایسے سلام دی بتا سو حدیث کے خدا سنت راغل ہے کم سڑے سے دپال نراشی السلام باغ کئی دارن کشر با مشر تو سلام کئی دادا دی دت دی تو جاگی راشی تو سلام کا بعض ہوئے چدا تخصیص دائی دفاع ارگلے چدا غریبان ڈیر مکلف شی تکلیف زد شی نبی تے حکموں کو خیر تو سلام کا دویم کو دام کرے سلام علیکم علی من جانب اللہ تو آئے دا لال ترون شی اللہ بتا سلام کریم اللہ ترون سلام دے بتا سو دادا جی لگتے جاتا ہے زمان سلام کلان کی دور سا یا تفصیلی جواب دار ہے سلام پہ قرآن کریم کے سلام ادر ماد سب کرت راغلے
اور اطلاقات دی تقریبا لس یو مانا ہونا اغسری یو مانا سلام دے تحیہ معروفا عام سلام سے سنگئی لیکن سورہ نور یوش بیتے گرا دے دو ایم دے سلام الاستیزان دروازہ کیوں لارے سوکی نینا اور سلام ہو کے سورہ نور وہ اجتماع یاد گرا دے درم دے سلام دا اللہ تعالیٰ پانبیاء و پسالحین و سلام علی عباد الذین اصطفا سورہ نمن نہ پنزوس کے سورہ صافات کی مرائی سلام علی موسیٰ سلورم سلام دا آراف والاو دے آب سورہ عراف شو چپک سرویخ کی رائی بیزم سلام دا اہل جنت دے یومت سلامون کئی بمانے التحمیت بالسلام سورہ یونس لسم آیت کی رائی شپکم سلام دا مقاطعے دے بھئی کار تپارا خبر ورکول سورہ مریم اغس و سلویخ کی رائی وہم چلے سلام دے پکار فران و سلام علی من اتبع الہدان صفت بہت سر ذکر کی سورہ توہا و سلویخ کی اتم داد سلامن بمان سالمن راضی اغسر سورت انبیاء ناش پہ تکے کل نایا رکونی بردم و سلامن نام سلام کلیمی سلامت یاد ہوئی سورہ فرقان دش پہ تکے لسم سلام دا اللہ تو صفت کے مراجی دلت سلام سشی شمان ترحب مرحبا ویل آئی تو بخیران لے ویل چو خوشالش وکذالک نفصل الآیات ولتستبین سبیل المجرمین دامک سلام متعلق ربط خدا تربیہ پر اللہ تعالی آیات تفصیل بیان کر کے داغی فائدہ اس بیان ہے طول آئے سنون ما قبل سر متعلق نتاریں گے دا کذالک سر دویم آقبہ بیش گئی دویم قسم اعتراض علی خلق ادائی کلش تا تفصیل آیات کے آیات سمن التوحید مسئلہ و تفصیل سر بیان ہے بار بار دا مسئلہ بیش کے بار دا سبق دے دا پری خضر نہیں بکا صبح ریش خلق و شرک نہیں پریخی نہ دا مسئلہ وہ بیانے کا لیکن چھٹی بنے گئے نو کل ودی فتابہ نے اعتراض کی نہ جہل دسی جاہل سڑے رہے بلا مسئلہ والا نو ارزی من مولا نہ رہے علم بل والا نو ارزی بد تقریر والا نو ارزی بس دایا مسئلہ جی ذکر دیتو یہ سر کے انتصاب الجہل تو جواب دا دے وَكَذَلِكَ نُفَصِّلُ الْآيَاتِ دینا مخیو بیا حضرت لِيَظْهَرَ الحق دارے انگا پا تفصیل سر بیانو آیتونا دا توحید دے پارا چھ حق مسلخ کارشی او بد طرف تا خخ کارشی لازا مجرمانو تستبین کن انتہائی خکار والے مارے دا شرک رد پکے توحید مسئلہ با خب بیان آئے پر ایک بار مشرکانو تو مجرمانو لار خوا دیکھ کے چھ خلق تیزانو سا دی شب شب بنے کے زیر غن بنے کے کارا با دا شرک ترتیب کے لیتا سبین سبیل المجرمین سبیل المجرمین شرک دے شرک و کفر قل انی نحید و نعبد اللذین ترون من دون اللہ قل لا تبع هواكم قد ضللت اذا وما انا من المهتدين يا داب شروع شد طریقین تاریخ دعوت نقل جد تفصیل کے استبانت کے بیا بدر پسیرا پاس اول سوال بستان پیدا کی بندگی دا غیر اللہ جائز دا تیولی نکے ماں کی خلق را سکڑے دیر شے تو جواب کیوں آئے یقیناً زم منع کڑے شیم قرآن کی
پاخلی نقلی دلائل سره پوه سره دسنا چې بندگی دې حکم دا کسان چې تاسو ترا مدد شاه الله نو سیوا علی خپل معبودان پدې باندې مشهور کړو چې تبعو نه کا څنګه دعا ذکر کړه اگر چې مراد عبادت ته تاو چې چا ترا مدد شوای عبادتونه ولا کوي دای د بندګین اعظم مل عقل شي نہیں صریح کو قرآن کے مشتا اخلیت اللہ وغیرہ مشتا دا بصورت مومن کی مرادی پکش پہ لکھی بل سوال بیا پیدائش دویم سوال گورا مونگے شکو کا تو یہ زمانہ شہ مونگے شکو والے مونگا مز مزہ نشتا سر مونگی سے گنجا کہ بس سر کے مزہ کاری تو لا تباہواکم تابداری لکم ساسو تخواہشاتو ساسو دین خواہشات بی دلیل خبر بس روان او سرو ذاتو کولی لکم زکای خینن کم رابشم پتاو نبم زی نبم زلی اس قسم ہدایت مندن کنان اتباع الہوا عین زلالت تے اس قسم ہدایت پکی نہیں ہے قل انی علی بینۃ من ربی وکذبتم به بل سوال دائی پیدا شد زم دے تو تقوائشات بین استا پدی بانے سے دلیل لے تاثر سے دلیل شد سر وطوائی یقینا زب واضح دلیل دخبل لب دا طرف نائش قرآن نے خطان سے تکذیب کوئیم دلیل غمان سرشتہ دازی چی پیش کو ماں خطان سے منع ہے نا زد کی راغنی مائن دی مان تو ساجر نبی ہیم دت دیو سردا ہوں یو دے کڑے اگر چمون گے نہ مان دلیل والا خبر نہ مان پکار دار چ پم دے عذاب راغلے گا دت اگن نو وقت پکار دار چ پم عذاب راغلے اس پر فضل نہیں راغلے نشت ماس رہا تاثیر پہ تلوار غاڑے ہیں اغسر دا دنیا آزاد تاثیر پہ تلوار غاڑے ہیں دے مشرکان ہوں لکہ سورہ انفال کی برائے شید و دیر شیاد کی عذاب غفتہ کہ ہم تیرا لینا حجاز من السمائے یا اللہ کم کرنی رہو رہے کدا حقیق یا تستاجرون قیامت توئی قیامت میں پتلوار وقت سورہ شورا کی راضی ہوتی شاید ماں سر نشتہ بلکہ ان الحکم الا للہ نرے حکم مگر صرف اللہ پہ اختیار کے دیں حکم عام دے حکم دا عذاب حکم تکوینی حکم تشریعی سورہ یوسف کی مدار راضی وزلہ سبھی خیات کی اوش پہ تکی ان الحکم الا للہ حکم عام دے حکم تشریعی جائز قول و ناجائز قول حلال و حرام و ثواب و عذاب دام گر اللہ پر خاص دی اور حکم تکوینی ویلی کی عالم چلو لتا نظام چلو عذابون راوستن در قول دنیا مقصد نے چی چالا و فیصلہ نہ اڑے حکم بن جوڑے فیصلہ اڑا مجھے قرآن سنت فیصلے دے لگئی خوارج و علی رضوان کے خلاف کی اگر معاویہ رضوان سرا سے خبر کو لن دو صحابہ کے حکم کرو کر دو کی خوارج پیدا شدو گدو مندون کو لو ڈیل سر میں ہر وقت کے خرے لو بڑا قال اتنے کو خالص ہے اسپرچ بھی جامع آبستے حریب چغک نار تحکیم اللہ ان الحب اللہ للہ علی رضی اللہ عنہ وے دا ٹکے ٹکوئی کلمہ تو حق ہے وہ اریدا بے حل بات لو بال ملازم اری دو تیرا دکھے درو اریدا مجھول سی غلط اراد کرشے بڑے بان بات حکم ٹک دے شین الحکم اللہ للہ ہر گلے سے حکم دے اللہ علیہ قص الحق و خیر الفاصلین قص ویلی کی تفسیری بیان تھا تفصیلی بیان کی اللہ تعالیٰ دا حق
داراوی او حکم شد بعد معنی کی یو قصن مراد دلتا فیصلہ حق فیصلہ گئی ارگل چه حکم داغل او تفسیری بیان دی کئی نو تا مستدن دے فیصلی لرگانا نو غلط دے فیصلہ کن کنا قل دوان اندی ما تستعجل نبی لقد الامر بینی و بینکم دار سلورم سوال جواب دلتا مخی مطالبہ نہ کرے اس مطالبہ کئی ارغل شمون پو باتی لبانیو تاثر بینا دا منسر حوال خواہشات بھی نو تب پو مون بانی عذاب راو لگن تر آو لگن تب پا اللہ فیصلی مور گا تر آو لگن جواب دائیو تو آیا کچھر زمان پو قدرت کے وے حوال عذاب شیطان سے پتلوار وارے نو خام خام فیصلہ بشہد کار زمان ساسو ترمیان انیش دکان اللہ دا پار امتناع جز این دا دی زمان اختیار کی نیش دا زکلا فیصلہ ننشے یا فیصلہ ننشے زکل چی زمان پہ اختیار کی نیش دارے زابون دا نبی پہ اختیار کی نہیں سوال دا دی جنائے و ذلق والا اختیار اور گڑو کن حدیث مسلم کی راجی نبی صلی اللہ علیہ وسلم دا توائف نو واپس رہا تھا خلق کو دیر ظلم کرو گے ہدایت ہاں تو بولے اختیار اور کڑے جواب دار آگے تو اختیاری جزی ہو کوئی موقع کے ہو صرف حدیث تو اختیاری کلی ہوئی اختیار کلی را سر نشتا واللہ عالم بالظالمین اللہ تعالیٰ عالم نے بحال ظالمان و دا فہر شکل والا زابر گئی وعندہ مفاتح الغیب لا یعلمہا الا ہوا